ڪر ماتم تنهنجي روئڻ نه ڏين. الله اڪبر الله اڪبر ڪا منهنجي ڳالهه تي غصو آيو هجي معافي ٿو گهرين. روئڻ وارا غريبن جو درد آهي، ڪريمن غريبن مظلومن جي دردن جو قرآن آ جيڪو مان پڙهان پيو ٿو. او بني اسد وارا ڏهي جي ٺلدي ديگر مين ماريا وڃڻ او ميڏا ڪوئي نئين رهڻا او ميڏي ڏاڙي لاندي گز وڃن او مين لاشا صدقا صدقو صدقو مولا حياتي ڏيئي. بني اسد جو سردار اٿيو قدمن تي هٿ لائي چئي ٿو، جڏهن خبرون ويٺو ٿو ڏين، هتي سڀئي ماربا جاگير ورتئي ڇو؟ پوء اوڏانهن هليو وڃ جتي اڪبر بچي پوي، جتي تنهنجي ڀيڻ جو پردو بچي پوي، هي جو زهرا جون ڌيئون ڳري. لک دفعا سائين پڇي ٿو جاگير ورتئين ڇو؟ رهڻ وارا ماڻهو جاگيرون وٺندا آهن خوشين لاء، الله ڄاڻي غريب قبرن لاء جا ڳوليندو ٿو وتي. صدقا صدقا. شاباس اک اها روئيندي جيڪي سئڻ مهر لائيندي. هر اک جو مقدر ناهي. جنهن اک جي ڳوڙهي کي سئڻ جي رومال ۾ ٻڌجڻ مقدر هوندو. او رو منت ڪر اکين جي هڪ ڳوڙهو ڏيو جو بقيا مون سيدادي اهيا پنهنجي ٻچڙي جي زخمن جو علاج ٿي ڳولي. تنهنجا ڳوڙها کڻي ويندي، چوندي اٿيو منهنجا لال، توکي جو ماڻهن هزارين زخم رسايا. ها يا حسين، ها يا حسين، بني اسد وارؤ، ڏئين جي ڏينهن مان ڪسي ويندم. مولا اسان جي لاء ڪهڙو حڪم آ، تنهنجي ڪهڙي مدد ڪيون، هنن سمجهيو شايد امام چوندو هنن بيبين کي وطن پهچائجو، الله ڄاڻي جيڪو امام جملو چيو قيامت جو ويلو، امام فرمائي ٿو جڏهن مان ڪسي وڃان توهان کي ٿو چوان اي زمين مباح اٿئو پيا کائجو. مگر منهنجي اها ڳالهه مڃجو، اچجو ڪربلا ۾، هو مون کي ڪفن ڪونه ڏيندا، هو جيڪو مان چولا پارايان لاهي ويندا، هو مان غريب ٿي ويندس. ڪر ماتم جي سينو نٿو ڏکئي، ٿڪو ويٺو آهين ته الله ويهڻ ئي قبول ڪرئي.